ہتھ نال چاچے دے ہتھ تے علم رکھس، چاچی اماں مشک گھنو، مشک آئی، چاچے کوں ݙیو، غازی آہدے تساں ݙیو۔ ݙوریاں نپیاں، چاچا اے مشک، غازی آہدے میکوں پواؤ۔ چاچی دے پاسے ݙیکھ کے آہدی، اماں میں چاؤ، میں چاچے کوں مشک پواواں۔ غازی آہدے چویج کے نہیں، میں جھکداں توں پوا۔ بی بی آہدی جھک نہیں، میں زمین کوں آہدی ہیں بلند تھیسی۔ غازی آہدے کوئی شک نہیں، زمین بلند تھیسی، توں حسین دی دھی ہیں۔ وفا تے حرفاں دے میں جھکساں۔ اللہ گواہ اے، ایݙا جھکے ݙوہیں ہتھ حسین دی دھی دے قدمین تے ونڄ لائنس بابا۔ چاچے کوں مشک پوائیس، ݙوجھے خیمے چ ݙو بھیݨیں ݙٹھے۔ ہک ٻئی دے ڳل ٻاہیں پا کے جنت البقیع دے پاسے منہ کر کے آہدیاں، اماں، اساں ایندا کیڑھا کیڑھا ادھار لہاؤں؟ واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ، واہ واہ۔ ایݙو ایݙا وفادار بھرا ہے۔ اڳوں بی بی ٹری اے، پچھوں غازی عباس، پچھوں 83 یتیم۔ توں سوال کر کتھاں آئی ہے؟ جتھاں بابا ٻیٹھا۔ بھائی جان، بابا کتھاں ٻیٹھا ہئی؟ خیام توں ٻاہر ݙوجھے ٹٻے تے۔ جیلے دھی آئی ہے تے ایویں ݙیکھ کے آہدا ٻیٹھا ہئی، موسم میݙی آئی، ٹر توں ڳئیں۔ بابا جان سلام، حسین تلیاں ٹیک کے اٹھن، میݙے لکھ سلام، بابا میݙے واسطے اٹھیو۔ حسین آہدے، اٹھا تیݙے واسطے ہاں، دھی سمجھ کے نہیں، 4 سال دی بتول سمجھ۔ بیٹا کن آئے ہو؟ بابا جان سوال کرݨے۔ حسین آہدے، ہک نہیں، جتنے مرضی آوی کر، منع کل نہ کریں۔ کل توں سوال کریسیں، لوگ نہ منیسنی۔ ہائے۔ بھرا دا دل لکسیا۔ بابا جان اجازت کیندی؟ چاچے دی۔ کن ٹریندی؟ دریا تے۔ کیوں؟ پاݨی گھن آوے۔ حسین آہدے، میں کوثر منگا ݙینداں۔ پیو دے پاسے ݙیکھ کے آہدی، علی اکبر توں بعد میݙی تس مک ڳئی۔ حسین آہدے، پیاس کوئی نہیں؟ آہدی، نہیں بابا۔ غریب آہدے، پاݨی کیندے واسطے چاہیدا ہے؟ آہدی، علی اصغر واسطے۔ سید آہدے، کے لڳدا ہے علی اصغر؟ بابا جان بھرا حسین آہدے، پیارا لڳدا ہے۔ نماݨیاں نگاہیں پیو دے پاسے ݙیکھ کے آہدی، بھرا پیارے نہیں ہوندے؟ سید آہدے، تیکوں یا ہر کہیں کوں؟ بابا جان بھرا ہر کہیں کوں پیارے ہوندن۔ سید آہدے، 6 ماہ دے یا 32 سالاں دے؟ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ بابا جان بھرا ہر حال پیارے ہوندن۔ غریب آہدے، میݙو ݙیکھ، جیلے دھی ݙٹھے تاں پیو روندا کھڑا ہے۔ ݙوہیں ہتھ قدماں تے لا کے آہدی، اجازت نہ ݙے، رو نہیں۔ میݙا چاچے نال وعدہ ہے، تیکوں ٹریسی، نہ روسیں۔ غریب آہدے، کیویں نہ روواں، میݙو ݙیکھ، سنبھل کے ٹوریں۔ تیݙا پینگھے چ میݙا جرنیل ہے۔ تیݙے چاچے زین چھوڑ ݙتی، جیڑھے در پئی کھڑی لوک لہا گھنسنی۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ بابا جان مہربانی فرماؤ، بھرا دو ݙٹھس، عباس جی آکھی، عباس، میݙو دھی ٹور اے، میں ایکوں خالی نہ ولیندا۔ پہلی وجہ ہے خالی ولی ہوئی ماں دی دھی ہے۔ ݙوجھی وجہ ہے قبر تک اڄ توں بعد ہی خالی ولݨا ہی۔ لیکن توں ڄاݨدیں تیݙا ضامن میں نہ، میں تیکوں نہیں ٹرݨا۔ غازی آہدے، میکوں کئیں ٹرݨا ہے؟ شبیر آہدے، جیڑھی جنگلاں تیݙے آسرے تے ٹری ودی۔ خیمے ونڄ، عالیہ توں اجازت منگ، ݙیوی چا خیام دے پرلے پاسوں میدان ٹر ونڄے، میکوں ملݨ نہ آویں، میں راضی ہاں۔ بسم اللہ کراں بابا، بسم اللہ کراں۔ جیڑھے سوہݨے روندے ٻیٹھے او ستویں کنال دے در تے، عباس ݙوہیں ہتھ متھے تے رکھ کے آہدن، تطہیر دے پردہ دار، میݙا آخری سلام۔ میکوں ذکر دی عزت دی قسم ہے، صاحب مقاتل لکھے، عباس آکھے آخری سلام، بیبیاں کوں جواناں دیاں موتاں بھل ڳئین۔ واہ واہ، واہ واہ۔ جی کراں بھائی۔ کوئی سڄوں اٹھیے، کوئی کھٻوں، کہیں آکھے برباد مدینہ، کہیں آکھے سنڄ مدینہ، کہیں آکھے ویسوں شام۔ جیڑھا بندہ میݙو ݙیہدا ٻیٹھے، اچانک عباس ݙٹھے تاں مسافرۂ شام سلام اللہ علیہا پئے آندن۔ غازی پہلے بیبیاں دو ݙیہدا کھڑا ہئی، ڈیرے آلے، عباس the position نہیں بݨ ڳئی۔ بی بی سامݨے آ کھڑی، عباس جی سئیݨ، المالا جی مرشدزادی، غازی تیݙے نال ہاں۔ عباس آہدے، سئیݨ حکم کرو۔ بی بی آہدی، ہک دفعہ میݙو ݙیکھ، پیراں آلے پاسے ݙیکھ کے آہدے، میں کوئی حسین ہاں؟ تہاݙو بادشاہ حسین ݙیکھ سڳدن، میݙی کے جرات ہے؟ بی بی آہدی حکم پئی ݙیندی ہاں، ہک دفعہ میݙو ݙیکھ۔ بابا جیلے حکم دا نام ہے، عباس اتھاں ݙٹھے۔ کن ویندے دریا تے، کیوں؟ پاݨی گھنݨ۔ بی بی آہدی پچھیں، تہاݙو بھیڄݨ ہے۔ بی بی آہدی وت اوندی مرضی بݨ ڳئی ہے، میں اوندی مرضی اچ مخل نہ تھیندی، ڄاݨدا توں ہیں، علم میکوں ہے، کل اساں ونڄݨا ای شام۔ آؤ بسم اللہ کرو۔ توں ہیں میݙے بابے دی شبیہ، اڄ تک میں تیکوں گھوڑے تے سوار نہیں تھیا ہویا ݙٹھا۔ خیام اچ گھوڑا منگا، توں زین تے ٻہہ، گھوڑا ٹور، میں تیݙی کنڈ ݙیکھاں، وت میلے محشر کوں۔ صدقے تھیواں۔ عباس دیاں بھرا اے، بھیݨ اچ غریب تھی ڳئی۔ خیام the centre ہے، لغام ہتھیں، اکھیں وسدین، دل اچ آہدا کھڑے، ہائے میݙے لال، میں اڄ کلھا سوار تھیواں۔ تیݙی مرضی جیویں سݨ۔ ضعیف پردہ دار دا کنبدا ہویا ہتھ کوچ اچ آئے، ٻچڑاں کوں گلے نہ ݙے، آ بھیݨ سوار کراوی۔ بسم اللہ کراں۔ غازی آہدے، کون ہے منتاں لاوݨ آلی؟ آہدی ہے، قاسم دی ماں ہاں۔ اللہ ڄاݨے عباس کئی ڳالھ کیتی ہئی، میݙا پتر جتھ جتھ ہا۔ میکوں آکھیس اماں جلدی ونڄ، میݙا استاد اوکھا ودا تھیندئی۔ توں چپ کر ڳئی ہیں، اللہ گواہ ہے، ڈیرے دا مومن آ، صاحب مقاتل لکھے، عباس دا گھوڑا نہیں، جنازہ ہے جیڑھا خیام اچ ودا ٹردے۔ سیداں جھولی چائی کھڑاں، شالا بھیݨیں دے گھروں بھراواں دے بے موسم جنازے نہ ٹرن۔ توں چپ کر ڳئی ہیں۔ ہک بھیݨ ہووے نا بھائی، ہک جنازہ بھرا دا ہووے، او در تے ونڄ کھڑسی، ہتھ ٻنھ کے آکھسی، چارپائی رکھو، ای کوئی ولا ولݨے۔ آخری منہ ݙکھاؤ، ڈیرے آلے، جنازہ غازی دا ہے، بھیݨیں ڈھیر ہن۔ سارے ودے میں پڑھاں، رات ڈھل ونڄے، ہک ودا سݨ جیڑھا حصے آلی بھیݨ نال کیتس۔ غازی آوے تاں منہ تے ماتم کر کے آہدی کھڑی، ہائے او میݙی قسمت۔ آہدن غازی زین چھوڑ ݙتی ہے، چادر تے بوسہ ݙے کے آہدے، کے ہویا نوکر سرداراں توں قربان ہویا۔ چھیں پتراں دی لٹی ہوئی ماں آہدی، عباس تیں جئیں 12 بھرا ہوون، حسین دے ہک ہک ساہ توں قربان ہوون، میں روساں نہیں۔ غازی آہدے، روندی کیوں ہیں؟ آہدی ہے، تیݙی منت کریندی آں، جئیں ویلے مقتل ونڄیں، حسین کوں مل کے نہ ونڄیں۔ غازی آہدے، وجہ کے؟ بی بی آہدی، توں گھوڑے تے چڑھدا رہے، میں حسین دی حالت ݙیہدی رہی ہاں۔ عمامے دے پیچ کھل کے ڳل اچ آندے رہن۔ نجف دے پاسے منہ کر کے آہدا ای، بابا ہݨ توں ڄاݨ تیݙی دھی دا برقع۔ یار تساں بے پرواہی پئے کریندے ہو، میں تاں تہاݙے واسطے پڑھدا پیاں، میݙی حاضری تاں ہو ڳئی۔ صدقے تھی پواں، میں ساریاں ڳالھاں چھوڑ رہیا ہاں۔ میدان آیا، دریا تے آیا، مشک بھری۔ سجاد گھوڑے دی گردن تے رکھ کے آہدے، جیڑھی میں مشک بھری کھڑاں، میکوں زندگی توں پیاری۔ جتنا جلدی ہوندا ای میکوں خیمے گھن ڄل، میݙی حسرت ہے ایں مشک دا پاݨی حسین دی دھی پیوے۔ خیام دی کے حالت ہے بابا؟ ستویں قنات دے ٻاہر بادشاہ حسین کھڑے، آستیناں الٹیاں ہوئیاں ہن، گریبان چاک ہے، عمامہ ڳل اچ ہے، زلفاں پریشان ہن، ݙاڑھی تے پتراں دا خون ہے۔ علماء لکھے، ݙوہیں ہتھ سر تے رکھ کے ایویں کھڑے جیویں اجڑے ہوئے مالی کھڑدن۔ جیڑھے پاسے علم دا پھرا ڈھلدا ہے، غریب انہاں